ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين۔ و وہدے کہ یوسف علیہ السلام سر بیت وتی جوانیا، گڑا ما آئیا دانائی و زانتکاری دات، و ہمے پیما ما مزد دئیں نیکوکاراں۔ وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك، قال معاذ الله، إنه ربي أحسن مثواي، إنه لا يفلح الظالمون۔ و رد دیگ شروع کت یوسف علیہ السلام ءِ ہما جنینا کہ یوسف آئی ءِ لوگا ات، و بند کتنت دروازگ، و گوشتی بیا۔ یوسف علیہ السلام ءَ درائینت کہ اللہ پناہ بدنت، بے شک کہ آ منی واجہ انت کہ منا جوانیں جاگہے دات، بے شک کہ ظالم کامیاب نہ بنت۔